گوجرانوالا مان خبر ڏيندا هلون ته دهشتگردي ٽوڙ عدالت وفاقي گهرو وزير راڻا ثناء الله جا گرفتاري وارنٽ جاري ڪري ڇڏيا آهن. دهشتگردي ٽوڙ عدالت گجرات جي انڊسٽريل ٿاڻي ۾ راڻا ثناء الله جي خلاف داخل هڪ ڪيس ۾ وفاقي گهرو وزير جا قابل ضمانت وارنٽ گرفتاري جاري ڪيا ويا آهن ۽ پوليس کي ان کي 7 مارچ تي گرفتار ڪري پيش ڪرڻ جو حڪم ڏنو آهي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي. سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 WhatsApp 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.